کوئی سلیقہ ہے آرزو کا، نہ بندگی میری بندگی ہے۔ کوئی سلیقہ ہے آرزو کا، نہ بندگی میری بندگی ہے۔ یہ سب تمہارا کرم ہے آقا، کہ بات اب تک بنی ہوئی ہے۔ یہ سب تمہارا کرم ہے آقا، کہ بات اب تک بنی ہوئی ہے۔ کسی کا احسان کیوں اٹھائے، کسی کو حالات کیوں بتائے، کسی کا احسان کیوں اٹھائے، کسی کو حالات کیوں بتائے۔ تم ہی سے مانگیں گے تم ہی دو گے، تمہارے در سے ہی لا لگی ہے۔ تم ہی سے مانگیں گے تم ہی دو گے، تمہارے در سے ہی لا لگی ہے۔ عطا کیا مجھ کو درد الفت، کہاں تھی یہ پر خطا کی قسمت۔ عطا کیا مجھ کو درد الفت، کہاں تھی یہ پر خطا کی قسمت۔ میں اس کرم کے کہاں تھا قابل، حضور کی بندہ پروری ہے۔ میں اس کرم کے کہاں تھا قابل، حضور کی بندہ پروری ہے۔ یہ سب تمہارا کرم ہے آقا، کہ بات اب تک بنی ہوئی ہے۔ بشیر کہیے نذیر کہیے، انہیں سراج منیر کہیے۔ بشیر کہیے نذیر کہیے، انہیں سراج منیر کہیے۔ جو سر بسر ہے کلام ربی، وہ میرے آقا کی زندگی ہے۔ جو سر بسر ہے کلام ربی، وہ میرے آقا کی زندگی ہے۔ عمل کی میرے اساس کیا ہے، بجز ندامت کے پاس کیا ہے۔ عمل کی میرے اساس کیا ہے، بجز ندامت
کے پاس کیا ہے، رہے سلامت تمہاری نسبت، میرا تو بس آسرا یہی ہے، رہے سلامت تمہاری نسبت، میرا تو بس آسرا یہی ہے، یہ سب تمہارا کرم ہے آقا، کہ بات اب تک بنی ہوئی ہے، یہی ہے خالد اساس رحمت، یہی ہے خالد بنائے عظمت، یہی ہے خالد اساس رحمت، یہی ہے خالد بنائے عظمت، نبی کا عرفان زندگی ہے، نبی کا عرفان بندگی ہے، نبی کا عرفان زندگی ہے، نبی کا عرفان بندگی ہے، کوئی سلیقہ ہے آرزو کا، نہ بندگی میری بندگی ہے، یہ سب تمہارا کرم ہے آقا، کہ بات اب تک بنی ہوئی ہے۔ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، بعد فقد قال اللہ تبارک وتعالی فی کتابہ الحکیم، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى ومن یقترف حسنۃ نزد لہ فیہا حسنا ان اللہ غفور شکور۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ شاہست حسین، شاہست حسین، پناہست حسین، سرداد نداد دست در دست یزید، حقا کے بنا لا الہ ہست حسین۔ معزز و محترم عاشقان رسول، عاشقان محبوب رسول، اللہ رب العزت کا ہم پہ بے انتہا فضل و احسان ہے کہ ہمیں ایسی دولت سے اللہ نے سرفراز فرمایا، ہم جتنا بھی شکر کریں کم ہے۔ وہ دولت کیا ہے؟ صحت، عزت، عافیت، تندرستی، دولت، گھر، مکان، بیوی، بچے، دوست، ساری کائنات، یہ سب دولتیں ایک طرف، ایک دولت ان تمام نعمتوں پہ بھاری، وہ کیا ہے؟ ابھی اس نے کہا عطا کیا مجھ کو درد الفت۔ اہل طریق کو کیا عطا کیا؟ درد ملا۔ ہمیں کیا ملا؟ درد۔ اس درد کے سامنے ساری نعمتیں بیکار۔ طریقت والا کیا رکھتا ہے؟ عطا کیا، یہ درد ہم نے حاصل نہیں کیا، عطا کیا مجھ کو درد الفت۔ مولا تیری ذات پر قربان، تیری عطا پر قربان۔ سنی کو کیا ملا؟ الفت کا درد، محبت کا درد۔ صرف درد نہیں، درد تو زحمت ہے، درد آفت ہے، درد مصیبت ہے، مگر درد الفت نعمت کبریٰ ہے۔ درد مصیبت،
وہی درد الفت سے مل جاتا ہے تو وہ نعمت بن جاتا ہے۔ اس نے کہا عطا کیا مجھ کو درد الفت، کہاں تھی اس پر خطا کی قسمت، میں کہاں تیری محبت کا درد کہاں، یہ ملا ہے درد نصیب سے، یہ ملا ہے درد بھی ملتا ہے نصیب والوں کو، یہ ملا ہے درد نصیب سے، اسے نسبتیں ہیں حبیب سے۔ اس درد کو بیوی سے نسبت نہیں، بچے سے نسبت نہیں، بچے کا درد نہیں، بیوی کا درد نہیں، دنیا کا درد نہیں، مال کا درد نہیں، حبیب کی طرف سے ملا ہوا تحفہ ہے، یہ ملا ہے درد نصیب سے، اسے نسبتیں ہیں حبیب سے، اس درد کو نسبت ہے حبیب سے، یہ بڑا پیارا درد ہے، درما قربان، اس درد پر دولت قربان۔ وہ درد کیا ہے؟ آل رسول کی محبت کا درد ہے، آل نبی کا پیار ہے، ایمان کی زندگی، یہ درد کیا ہے؟ ایمان کی جان ہے۔ شاعر کہتا ہے، عاشق حسین کہتا ہے، آل نبی کا پیار ہے، ایمان کی زندگی، ہر شے کی ایک زندگی ہے۔ جمادات کو ہم سمجھتے ہیں بے جان، نہیں، اس میں بھی جان ہے، پتھر میں بھی جان ہے، پتھر کی جان سمجھتے ہیں بے جان، پتے میں بھی ایک جان ہے، وہ جان نکلی تو پتا مرجھا جاتا ہے، درختوں کی ایک جان ہے، نباتات کی جان، اوئر حیات، جمادات کی بھی حیات ہے، مگر اسے بے جان کیوں کہتے ہیں؟ جمادات کو حیوانات سے مقابلہ کریں گے تو وہ بے جان ہے، حیوانات سے کمپیر کریں گے تو اس کی حیات کے سامنے یہ حیات نہیں ہے، ورنہ اس میں بھی حیات ہے۔ حیات کے بغیر کوئی چیز موجود ہو نہیں سکتی۔ صوفیہ تو کہتے ہیں حیات ہی نہیں، علم بھی ہے، ارادہ بھی ہے، قدرت بھی ہے، سماعت بھی ہے، کلام بھی ہے جمادات میں۔ ہم کہتے ہیں پتھر میں جان کہاں، صوفی کہتے ہیں ارادہ ہے اس میں، جان ہے، جان ہی نہیں، وہ دیکھ سکتا ہے، سن سکتا ہے، بول سکتا ہے، چل سکتا ہے، حرکت کر سکتا ہے جمادات۔ کیوں؟ کیونکہ یہ جمادات کا خالق کون؟ جو حیات رکھتا ہے، علم رکھتا ہے، ارادہ رکھتا ہے، سب صفات کمالیہ رکھنے والے کی مخلوق ہے۔ ہاں، کسی میں بالفعل ہیں، کسی میں بالقوہ ہیں، کسی میں بالفعل، یہ عطر کی شیشی نہیں کر سکتی، حرکت نہیں کرتی ہے مگر کر سکتی ہے، اس کے اندر حرکت کی بھی قوت ہے، یہ دیکھ سکتی ہے، یہ بول سکتی ہے، یہ سن سکتی ہے، یہ ارادہ کر سکتی، یہ تمام صفات اس کے اندر بالقوہ ہیں۔ نہیں ہوئے، جب ان کی تجلی ہوگی تو یہ بولنے لگے گی، یہ شیشی بات کرنے لگے گی، چلنے لگے گی۔ کیوں؟ اس کا خالق مولا ہے، ہر ایک کو وہ وجود بھی دیتا ہے اور صفات بھی دیتا ہے، کسی میں بالقوہ دیتا ہے، کسی میں بالفعل دیتا ہے، کسی میں نقص کے ساتھ دیتا ہے، کسی میں باکمال دیتا ہے۔ اللہم صلی، آل نبی کا پیار ہے، ایمان کی زندگی، ہر چیز میں زندگی ہے، اوئر ہے، آتما ہے، روح ہے، روح کے بغیر کوئی نہیں رہ سکتا۔ جمادات سے روح نکلے گی تو وہ بتدریج ختم ہو جائے گا۔ یہ پہاڑوں کا وجود بتا رہا ہے کہ اس کی ایک روح ہے، وہ کسی روح سے قائم ہے۔ اب وہ روح کیا ہے؟ اب ہر چیز اب نہیں بتا سکتے۔ پہاڑ کی بھی ایک جان ہے، جس جان کی وجہ سے وہ ہے، اس جان سے وہ انجان ہے، جانتا نہیں، وہ کسی کی وجہ سے ہے۔ ان کی تجلی ہٹی تو اسی وقت معدوم ہو جائے گا۔ ما سوی اللہ کیا ہے؟ معدوم اضافی، مگر اضافی معدوم ہے۔ اللہ، میں آ جاتا ہوں، ہاں، ہر چیز میں جان ہے، لیول کی جان ہے۔ بھی دیکھتا ہوں، بیل بھی دیکھتا ہے، میرے دیکھنے کے سامنے اس کا دیکھنا نہیں ہے۔ میں بھی سنتا ہوں، بھی سنتی ہے، مگر میرے سننے کے سامنے اس کا سننا نہیں، میرے ارادے کے سامنے اس کا ارادہ نہیں، میرے کلام کے سامنے اس کا کلام نہیں، ورنہ مرغی کو بھی کلام ہے، کک کک کوک، مرغ بانگ دیتا ہے، حدیث میں آیا ہے کہ وہ تبلیغ کرتا ہے،
ککڑ کو کوک، ہم کوک سمجھتے ہیں، نہیں جانتے، مگر نبی جانتا ہے کہ مرغ کیا کہتا ہے۔ ہم جیسے نبی، ارے تو مرغ کی بولی بول، تو کہتا ہے مرغ بے زبان، نبی کہتا ہے تو نہیں کرتا وہ کام جو مرغ کرتا ہے، تو وہ کام نہیں کرتا جو مرغ کرتا ہے۔ ککڑ کو کوک کا معنی کیا؟ حضور فرماتے ہیں وہ اعلان کرتا ہے، اذکر اللہ یا ایھا الغافلون، ککڑ کو کوک۔ مرغ کی بانگ میں کیا ہے؟ اذکر اللہ یا ایھا الغافلون، مرغ بولتا ہے تو غافل، مرغ تجھے غافل بولتا ہے، مرغ بولتا ہے تو جس مقصد کے تحت پیدا ہوا ہے تو اس میں ناکام ہے، مجھے بانگ دینے کے لیے پیدا کیا، میں بانگ دے رہا ہوں، رضا کے لیے پیدا کیا، میں تابعدار ہوں، کس کام کے لیے پیدا کیا؟ تجھے کس کام کے لیے پیدا کیا؟ غافل ہے تو، مرغ تجھے کہتا ہے غافل، تو کیا اکڑے گا، کیا فخر کرے گا، کیا تکبر کرے گا؟ ایک کولی کو کیا کہتے ہیں؟ سیول، اس کی بانگ حدیث میں ہے، حضور جانتے ہیں۔ سلیمان علیہ السلام جانوروں کی بولی جانتے تھے، ارے سلیمان علیہ السلام کو بولی سکھانے والا میرا نبی، میرے نبی کے نور سے سلیمان بنے۔ یوسف دم عیسیٰ ید بیضا داری، کہتا ہے حضرت یوسف کا حسن، یوسف دم عیسیٰ ید بیضا داری، آنچیں خوبہ ہمدارند، وہ ایک ایک پیغمبر ایک ایک خوبی ایک ایک صفت رکھتا تھا، آنچیں خوبہ ہمدارند تو تنہا داری، یا رسول اللہ تو ایک ہی ہے، یوسف کا حسن بھی تیرے اندر ہے، موسیٰ کا کلام بھی تیرے اندر ہے، ارے یعقوب کی گری و زاری بھی تیرے اندر ہے، زکریا کا کمال بھی تیرے اندر ہے، 1,24,000 انبیاء کے تمام کمالات جب مجسم ہو جاتے ہیں تو اس کا نام ہوتا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جذبات میں آ گیا، ہر ایک میں جان ہے، اس میں بھی جان ہے، یہ بول سکتا ہے۔ ابو جہل آیا حضور کے سامنے، ہاتھ میں کنکریاں، ابو جہل کنکریاں لے کر آیا، اسے آزمانے کے لیے آیا آ کے پوچھا یا محمد صلی اللہ علیہ وسلم، باتیں بتاتے ہو، بڑی بڑی باتیں، میرے ہاتھ میں کیا ہے بتا دو نا۔ حضور نے کہا کہ میں بتاؤں تیرے ہاتھ میں کیا ہے، یا تیرے ہاتھ میں کیا ہے وہ بتائیں کہ میں کون ہوں؟ میں بتاؤں یا تیرے ہاتھ میں جو ہے وہ بتائیں میں کون ہوں؟ اتنا کہنا ہی تھا، مٹھی میں سے آواز بلند ہوئی، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، لا الہ الا اللہ، بے خبر ہو کے پھینک دیا، اسی وقت پھینک دیا۔ معجزہ ہے، بے شک معجزہ ہے۔ اس معجزے کی حقیقت کیا ہے؟ اس معجزے کی حقیقت کیا ہے؟ کنکریاں بھی بنی ہیں نور محمد سے صلی اللہ علیہ وسلم، وہ مردود بھی بنا ہے نور ہی سے، مگر وہ مردود ہے، مردود موجود ہے، ایک ہے محبوب موجود، ایک مردود موجود ہے، محمد رسول اللہ کے صدقے میں بنا ہوا۔ کنکریاں بھی بنی ہیں نور محمدی صلی اللہ علیہ وسلم سے، اور ہر شے وجود سے اندر کیا ہے؟ سارے کمالات رکھتا ہے، سارے کمالات۔ اب ان کنکریوں پر صرف ایک تجلی ہوئی کلام کی تو بولنے لگے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کیسا نہیں بولنے والا کیسا بولتا؟ کلام کی تجلی ہوئی تو کنکریوں سے آواز نکلی۔ تو ہر شے میں جان ہے، شے میں وہ جان نکلی تو وہ ختم ہو جاتا، پتھر کی جان نکلی تو وہ ختم ہو جائے گا، حیات نکلی تو وہ ختم ہو جائے گا، جمادات سے وہ روح نکل گئی تو نکل جائیں گے، حیوانات سے جان نکلی چلے جائیں گے، انسانات سے چلے جاتے ہیں۔ ایک میں جان ہے، نبی کا پیار ہے، ایمان کی زندگی، ایمان بھی ایک شے ہے یا نہیں ہے؟ اس کی بھی زندگی ہے، وہ بھی کسی سے ہے، خود سے ایک ذات ہے، اسے کہتے ہیں خدا، ایک ذات ہے اسے کہتے ہیں خدا، کوئی خود آتا نہیں، خود ہے، وہ ازلی ہے، ابدی ہے، خود سے دیکھتا، خود سے سنتا، خود سے بولتا، خود سے جیتا، خود سے کرتا، اس کا غیر سے نہیں، اس کا غیر خود سے نہیں کرتا، سے کرتا، دیتا ہے بصارت، یہ دیکھتا ہے، وہ دیتا ہے سماعت، یہ سنتا ہے، وہ دیتا ہے کلام، یہ بولتا ہے، وہ دیتا ہے حیات، یہ جیتا ہے۔ یہ عوام
اب یہ خواص کا مقام ہے، خواص کا مقام الگ ہے، کو بھی دیتا، ان کو دینے کا طریقہ الگ، ہم کو دینے کا طریقہ الگ۔ غوث اعظم بھی سنتے ہیں بصارت سے؟ نہیں سنتے بصارت سے، غوث اعظم سنتے سے، ہم دیکھتے بصارت سے، غوث دیکھتے بصیر سے، ہم سنتے اللہ کی دی ہوئی سماعت سے، غوث اللہ ہی سے سنتے، اللہ ہی سے دیکھتے، اللہ ہی سے بولتے، اللہ ہی سے کرتے، اللہ ہی سے چلتے، اللہ ہی سے پکڑتے، اللہ ہی سے جیتے۔ کیسا بول دیا؟ حدیث پڑھو نا، حدیث پڑھو نا، رسول اللہ نے کہہ دیا تو میں تم سے کہہ رہا ہوں۔ کرنا ہے، کرنے کے بعد ان سے پیار کرتے، جو ہے نا کرنے کا طریقہ۔ بولا فجر پڑھ دیا، ظہر بولا پڑھ دیا، عصر پڑھ، اس کا مقام ہے۔ اس کے بعد بھی عاشق بے چین رہتا، ذرا میں اور آگے بڑھنا، اور آگے بڑھنا، 6 تک کر کے جاتا نہیں، پھر بھی کرتا، اوٹی کا کچھ ملے گا کیا؟ طالب 6 to 6 نکل جاتا کیا؟ رحمت اللہ بولتا ابھی 2 گھنٹے مل کے 20,000 مل گیا تو اور 2,000 کے لیے کھڑتا انہیں۔ دنیا کا طالب، اللہ کا طالب صرف فرض پڑھ کے جاتا نہیں، اللہ کا طالب فرض پڑھ کے پھر کرتا۔ نان پو ماٹیں، تم فرض بولے ہم پڑھ دیے، اب میں فرض پڑھ کے جانے والا نہیں، تم کو لے جانے والا ہوں، تم ہونا مجھے نیند ہونا، میں نفل پڑھ کے تم کو لوں گا۔ حضور فرماتے ہیں جو اللہ کا قریب ہوتا ہے تو اللہ اسے چاہا تو کیا کرتا؟ بصارت سے دکھاتا تھا، اب بصیر سے دکھاتا، سماعت سے سناتا تھا، اب سمیع سے سناتا، کلام سے کہلواتا تھا، اب کلیم سے کہلتا، حیات سے جلاتا تھا، اب منہی سے جلاتا، خود سے جلاتا۔ میں اس کے ہاتھ بن جاتا ہوں جس سے وہ پکڑتا ہے، میں اس کی آنکھ بن جاتا ہوں جس سے وہ دیکھتا ہے، میں اس کے کان بن جاتا ہوں جس سے وہ سنتا ہے۔ کہاں تک بنتے ہیں، کہاں تک بنتے ہیں؟ بولتے ہوئے ہم کو خوف ہوتا ہے، ان کو کیا؟ پھر سب سے الگ رہیں گے، سب سے الگ رہیں گے۔ وہ آنکھ بن کے آنکھ بنتے نہیں، کان بن کے کان بن جاتے نہیں، ہو کر یہ بنتے نہیں، وہ یہ۔ الرب رب وَإِن تنزل والعبد عبد وَإِن ترقى۔ اب مولا تعالیٰ کتنا بھی نزول کریں ان کی شان الگ ہی ہے۔ بندہ کچھ بھی بڑھ جائے، جہاں تک جاتا جا، جہاں بھی جاتا جا۔ النجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى۔ اللہ اکبر۔ علمه شدید القوى ذو مرة فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى۔ اس مقام پر بھی جا کے عبد ہی ہے، عبدیت ختم ہونے والی نہیں، عبدیت ختم ہوتی نہ عبدیت ختم ہوتی۔ نہ اللہ بندہ بن سکتا ہے، نہ بندہ اللہ بن سکتا ہے۔ اللہم صلی علی سیدنا محمد۔ تعریض کر رہا تھا نبی کا پیار ہے ایمان کی زندگی، نبی کی آل کا پیار کیا ہے؟ یہ ایمان کی زندگی ہے، یہ ایک میں جان ہے۔ ایمان سے ہے کیا؟ تانے ایک ہی، تانے یہ ایک ہی ذات، سب اس سے، ساری کائنات حضور سے، حضور خود سے نہیں، حضور سے، چاند حضور سے، اب میں سب گنتا رہوں گا، بس چھوڑو، اب حضور سے۔ کل بول دیے حضور اب تو کل کو کھولتا جا، گل ہو جائے گا، مگر وہ کل کو تو نہیں کھول سکتا۔ وہ کل میں کتنے ہیں؟ گل بولتے بجھ جانے کو، تو بجھ جائے گا پھر تو گل بن جائے گا، گل کہتے مٹی کو۔ وہ کل کو کھولتا تو خبر میں بند ہو جائے گا، وہ کل کو بتا نہیں سکتا۔ کل شیء من نوری، اللہم صلی علی سیدنا محمد، سب ان سے، مگر ان سے نہیں۔ ساری کائنات مصطفیٰ سے، مصطفیٰ سے کیا؟ نہیں، انا من نور اللہ، سب مجھ سے، میں خود سے نہیں، میرا ایک نو پیدا کرنے والا ہے، میرا ایک دکھانے والا ہے، مجھ سے پیار کرنے والا ایک ہے، مجھے کھلانے والا الگ ہے۔
مجھے سلانے والا الگ ہے، ناز اٹھانے والا ایک ہے. عبادت کرتا ہوں فانا اول العابدین، ان میں سے ہوں، میں عابد ہوں، مگر کیسا عابد؟ اول عابد. میں ساجد ہوں مگر کیسا ساجد؟ اول ساجد. میں حامد ہوں مگر کیسا حامد؟ اول حامد. اور میں عبد ہوں، کیسا عبد؟ اول عبد. عبدیت شروع ہوتی ہے مجھ سے، عبدیت شروع مجھ سے، خلق شروع مجھ سے، یہ سب مجھ سے، مگر میں مجھ سے نہیں، میں مجھ سے نہیں، میں مجھ سے نہیں، میں اس سے، میں اس سے، میں اس سے ہوں. دھوکہ نہیں کھانا، دھوکہ نہیں کھانا. بندوں سے کہتے دھوکہ مت کھاؤ. انا بشر مثلکم، یہ سمجھانے بولے تو یہ پٹیر سمجھ گیا ہم جیسے. ارے مجھے اللہ مت سمجھ، میں اللہ نہیں، اللہ نہیں. بشر مثلکم. پیار ہے ایمان کی زندگی. نبی کی آل کا پیار کیا ہے؟ یہ معمولی چیز نہیں، ایمان سے بڑی کوئی چیز ہے، ایمان سے کوئی بڑی چیز نہیں. اللہ اس کی قدر کرو. ہمیشہ میں بولتا ہوں ایمان بڑی چیز. آج ہم ظاہر ہی کو دیکھتے ہیں. نماز پڑھتا بڑا نمازی، نومبو ویکران رمبو ناپد نال نومبو ویکران، حج کو پوران ایولو پیری چبوترا وندچی سجدہ پڑھنی کرو. بہت بڑی چیز. نماز پڑھو، حج کرو، روزہ رکھو، زکوٰۃ دو، خیرات کرو، سب کرو. کیسی پیاری آنکھیں ہیں، آنکھیں کیسی ناک، کیسے دانت، کیسے خوا. سے ویر نکال لیے تو ویر ہے، کانا ہی ہے، ونڈر کرنا ہی ہے، مگر اس سے شادی کر لیتی. ونڈر کن ہے پیری پیری کن ارکد ویر لے ادے اڑتن پوڑنگا. کانا ہے نہیں سمجھ میں آتا، سنتا ہے، ارے مگر اس سے نکاح کرتی لڑکی. بہترین گورے آنکھ ہے، بہت ناک ہے، گال ہیں، پیازی یلو کلر سب ہے، ڈیڈ باڈی کر لے. نہیں اسے کیا کروں؟ تو ایمان کی جان کیا ہے؟ ایمان کی جان. نماز کی جان ایمان، روزے کی جان ایمان، زکوٰۃ کی جان ایمان، تلاوت کی جان ایمان. ایمان کی جان کیا ہے؟ حسین کی محبت، حسین کی محبت. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا. اگر حسین کی محبت نہیں ہے تو سمجھو نماز کام آنے والی نہیں، آنے والی نہیں. کیونکہ وہ ایمان کی جان ہے. وہ کیا ہے؟ ایمان، آل رسول، آل نبی کا پیار ہے. ایمان کی زندگی اگر ان سے نہیں پیار تو سب کچھ فضول ہے. اگر ان سے پیار نہیں ہے، نماز پڑھتا ہے، روزہ رکھتا ہے، زکوٰۃ دیتا ہے، کچھ کام آتا نہیں. بڑی دولت ہے، بہت بڑی دولت. نہیں سو رہا ہے، آہستہ چلتی، اس کا چاہنے والا ڈر جاتا، زندہ ہے نہیں تو کیا کرتا جا کے؟ جی الحمدللہ. تو اسی طرح ایمان کی جان یہ حب رسول، حب حسین، حسین کی محبت، رسول کی محبت، یہ ایک وہ حسین الگ، نبی الگ، علی الگ، ولی الگ، اللہ الگ، محبت سب کی ایک. تو ٹیسٹ کرتے، جا کر دیکھتا بچہ کہ میرے باپ زندہ ہے. تو اب ایمان کی جان کیا ہے؟ آل نبی کی محبت. تو اسے ٹیسٹ کرنے کا طریقہ کیا ہے؟ اس کے سامنے جا کے یا حسین بولنا، یا حسین، یا حسین، یا حسین بولتے ہی اس میں تبدیلی آنا. کچھ بھی نہیں آتی تو سمجھو ڈیڈ باڈی ہے وہ. محرم آتے ہی آنسو آنا، محرم آتے ہی آنسو نکلنا. محرم کے مہینے میں یا حسین، یا کم از کم
جس طرح سانس کو دیکھتے اسی طرح تم دیکھو کہ اس کا ایمان ہے یا نہیں. امام حسین کا بیان سن کے وہ خوش ہوتا ہے یا نہیں, سمجھ, اس کا دل متاثر ہوتا ہے تو سمجھو اس میں روح ہے. میت کے سامنے جا کے اس کے بچے کو ذبح کرے تو کبھی بولتا کیا میں میت ہو, زندے باپ کے سامنے بچے کو دھکا پہنچا تو تڑپ جاتا وہ. تو ایمان زندہ ہے تو محرم کے مہینے میں تڑپے گا وہ, نہیں تڑپتا ہے تو سمجھو فکر کرو. اللہم صلی علی سیدنا. تو ایمان بہت بڑی چیز, اور ایمان کی جان کیا ہے, 5-10 منٹ, یہ کیا ہے, حسنین کی محبت. حسنین کی محبت. حضرت عبد الوہاب شعرانی بہت بڑی شخصیت, آپ محی الدین صاحب سے پوچھو, رحمت اللہ صاحب سے پوچھو, علماء سے پوچھو وہ کون ہیں. آپ فرماتے ہیں کہ اللہ کے مجھ پر بہت سے احسانات ہوئے, اس میں سے ایک احسان یہ کہ میں سادات سے محبت کرتا ہوں, ان کی تعظیم کرتا ہوں. یہ اللہ کا احسان. یہ نہیں سمجھ میں آیا؟ اللہ کے احسانات میں سے ایک احسان کیا ہے, میں اہل بیت کی تعظیم کرتا ہوں, ان سے محبت کرتا ہوں. یہ بڑا احسان. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم. تو بندگان خدا, یہ محبت کر کے کچھ فخر مت کرو. 5-10 منٹ بولوں, آج پروگرام ہے, ہاں 5-10 منٹ. یہ محبت جو ملی نا, یہ ملا ہے درد سلفا نصیب سے, یہ تیری کوشش سے نہیں, کسب سے نہیں. یہ کسب بھی کیا با, ان کی قوت ملی تو کسب کرے گا. لا فاعل الا اللہ, حقیقت فاعل حقیقی مولا ہیں. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد. تو اہل بیت کی محبت بہت بڑی چیز ہے بیٹا. دل ٹٹولو ذرا. اللہ کے ساتھ آنسو آتے ہیں تو اللہ کا شکر ادا کرو. ذرا سوچو, نبی کا نواسا, اس کا سر جدا کر کے نیزے پر اٹھا کے لے جاتے ہیں. کیسی ذات جو نیزے پر کلام تلاوت کر رہی ہے, نیزے پر قرآن پڑھنے والی جیسی شخصیت کو قتل کر کے سر سے تن جدا کر کے. یہ بولنا آسان, ذرا تصور میں لاؤ. ہمارے کسی دوست کو قتل کرتے ہوئے کیسا منظر رہے گا وہ. میرے حسین پر کیسی مصیبت آئی, یہ مصیبت نہیں سنا نا. جوان بیٹا کٹ رہا, ذبح ہو رہا ہے, میرا حسین دیکھ رہا ہے. والذین آمنوا اشد حبا للہ. حسین کی عشق کی انتہا ہے. حسین کہتا مولا اس حال میں مجھے دیکھنا چاہتے ہیں, دیکھو. اس طرح ظہور فرمائے. اب کاٹتے ہوئے دیکھنا چاہتے ہیں, کاٹو مولا. حسین ہلنے والا نہیں, میں محمد کا نواسا. حسین کون, ہائے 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 ہائے. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد. کون حسین اور حسن کون, حسین کون, ان کو دونوں کو ملائے تو کہتے حسنین, الگ کرے تو حسن حسین, دونوں ملا کے کیا بولتے حسنین. یہ کس کے حسنین, حضور کے, بظاہر میں علی کے, باطن میں حضور کے. حسنین, ان کے نام رکھنے والے حضور, ان سے پیار کرنے والے حضور, ان کے ناز سہنے والے حضور, ان کی زبان میں زبان ڈالنے والے حضور. تو کیا محبت ہوں گی. کوئی نانا اپنے نواسے کے منہ میں اپنی زبان ڈال کے چوساتا, حسین چوس رہا ہے, نبی جیب دے رہا ہے. وہ کیا لیا ہوگا حسین, وہ کیا دیا ہوگا میرا مصطفیٰ. وہ ایک بار نہیں, بار بار کا مشغلہ. بیٹی کے گھر آنا, کہنا میرے بچے کو لاؤ, بچے کو لینا اور زبان اس کے منہ میں دے دینا, اور حسین کا لینا. وہ کیا کیا میرا حسین لیا, وہ کیا کیا دینے والے نے دیا, وہ دینے والے کو معلوم, لینے والے کو معلوم. حسنین
کریمین، حسنین کہتے ہیں حسن حسین کو، ان کا مقام، ہم ان سے محبت کر کے ان کو کیا فائدہ پہنچائیں گے؟ یہ نبی کے حسنین ہیں۔ یہ کس کے؟ نبی کے، نبی کے نواسے، ان کا نام ہے حسن حسین، ان دونوں کو ملا تو حسنین کہتے ہیں، نبی کے حسنین۔ جبل، جبلین، عین، عینین، بول لے کہو، عین، دو پہاڑ، دو آنکھیں، دو عین مصطفیٰ، وہ کیا ہے؟ حسنین مصطفیٰ۔ ایک بات سمجھاتا ہوں، نالین کا کچھ بھی تعلق نبی سے نہیں، کسی چمڑے سے بنے ہوئے نالین، نبی کے قدم سے لگنے سے پہلے تک ان کی کچھ ویلیو ہی نہیں، پوری دماغ کچھ بھی نہیں۔ وہ نالین نبی کے قدموں سے لگے، نبی کے قدموں سے لگے۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا، ان کا مقام، ان کا مقام 1400 سال سے خدا کی عزت کی قسم ساری مخلوق نہیں سمجھ سکتی، نہیں سمجھ سکتی۔ نبی کو سمجھنے نکلا ہے، نالے نے نبی کو سمجھا مجھے مان لیتا ہوں میں، نبی کے نالین کو نہیں سمجھ سکتا عالم، صوفی، مولوی، ذکی، چالاک، فراست والا، نہیں سمجھ سکتا خدا کی قسم۔ وہ نبی کے نالین ہیں، نبی کے نالین ہیں۔ اسی لیے مولا نے کہا کہ مصطفیٰ آپ آئیے، آپ آئیے۔ کیسے آئیے؟ کیسے آنا؟ مع نالین آنا، نالین کے ساتھ براق پر چڑھنا، نالین کے ساتھ آسمان اول پر آنا، دوم پر آنا، سوم پر آنا، چہرم پر آنا، پھر آتے آتے عرش پر، مولا عرش پر بھی آؤ، عرش میلے وانگ، میرے نزدیک مصطفیٰ تیرے نالین افضل، عرش مفضول، عرش بہت کچھ ہے مگر مصطفیٰ مع نالین عرش کے اوپر آؤ۔ آئے یا نہیں آئے؟ اللہم صلی علی سیدنا محمد، مصطفیٰ کو عرش پر لائے، اور پھر آگے کی منزلیں وہ اللہ جانے، مصطفیٰ جانے، لے جانے والا جانے اور جانے والا جانے۔ ہم کو بتا رہے ہیں نہ عرش جسم کی انتہا، سب سے اونچا مقام، سب سے اعلیٰ مقام، وہاں لا کے میرے نبی کے دونوں مقدس نالین رکھتے ہیں۔ نبی کا امامہ نہیں، نبی کا جھبہ مبارک نہیں، نبی کی انگوٹھی نہیں، نبی کی تسبیح نہیں، نبی کا نالین۔ نالین مصطفیٰ کا یہ مقام ہے۔ نالین کہاں جب پہنچتے ہیں؟ عرش پر۔ تو اب نبی کے قدموں کا مقام کیا؟ نبی کے قدموں کا مقام کیا؟ نبی کی مقدس پنڈلیوں کا مقام کیا ہوگا؟ نبی کا مبارک بطن کا مقام کیا ہوگا؟ صدر مصطفیٰ کا مقام کیا ہوگا؟ نبی کے شانوں کا مقام کیا ہوگا؟ اب نبی کہتے ہیں حسین کے چاہنے والوں، تمہارا محبوب کتنا عظیم ہے، کتنا گریٹ ہے، کتنا اعلیٰ ہے، کتنا اونچا ہے۔ نبی حسین کو اپنے کاندھوں پہ اٹھا لیتے ہیں، اٹھا کے کہتے ہیں جس کے نالین عرش پر ہیں اس کے کاندھوں پر جو بیٹھا ہے اس کا مقام کیا ہوگا؟ اس کا مقام کیا ہوگا؟ اور اس کی محبت جسے ملی اس کا مقام کیا ہوگا؟ نبی حسین کو اپنے کاندھوں پہ اٹھا کے کہتے ہیں، اور اٹھا کے صرف یہ نہیں، کیا خاموش نہیں رہے، کہتے ہیں کہ دیکھو یہ اوپر ہے، یہ میرا بچہ کاندھوں پر ہے، اسے مجھ سے الگ مت سمجھو، حسین منی وانا من حسین۔ اوپر دیکھنے والے، اوپر جو سوار ہے اس میں بھی میں ہی ہوں، وہ مجھ میں میں اس میں۔
حسین میں حسین. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک. تو ان کی محبت جسے ملی، نہیں مزہ نہیں آتا. حسین کی محبت ہے نہیں، حسین محبت ہر کے دل ہے. ہائے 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 ہائے. تو ایسے محبوب کا محب کا مقام کیا ہوگا؟ مولا فرمائے وَأَنْتُمُ الْعَالَوْنَ إِن كُنْتُم مُؤْمِنِينَ. ایمانی سے حسین، دوسرا نام حسین، ایمان کا دوسرا نام حسین، تقوی کا دوسرا نام حسین، صبر کا دوسرا نام حسین، استقامت کا دوسرا نام حسین. عمر کربلا میں بتا دیا حسین کہ سب کچھ پاور رکھتے ہوئے اندھا کہتا ہے میں نہیں دیکھتا، کمال نہیں. حسین اشارے پر کربلا میں قیامت لا سکتا تھا. یوں کہتا تو یزید لعین مردود. نہیں بولنا نا، بولوں گا میں، مگر نہیں بولے نا. امام اعظم نہیں بولے نا، نہیں بولے تو اسے پارسا بولنے کا مطلب نہیں. امام اعظم لعین بولے نہیں، اس کا یہ مطلب نہیں کہ یزید لعین نہیں ہے. نہیں، لعین ہے. بولنے کی کیا ضرورت؟ اتنا وقت حسین حسین بولو. شیطان برا، شیطان برا، شیطان برا، کیا ہے اس سے فائدہ؟ یا رحمان سبحان اللہ سبحان اللہ سبحانک سبحانک سبحانک، اس میں ثواب ہے. امام اعظم کا سکوت کا یہ مطلب نہیں کہ یزید پر لعنت نہیں ہے. نہیں ہے، یزید لعین، ہزاروں لعنتیں اس کے اوپر. حسین کو ذبح کرنے والے پر لعنت نہیں تو پھر کس پر لعنت؟ پھر امام اعظم نے نہیں کہا، ایک امام نے کہا وہ کافر ہے، امام مالک نے کہا کافر، امام اعظم خاموش، کیونکہ امام اعظم ہے نا. تو وہ کہتے ہیں کافر کو کافر بول کے فائدہ کیا؟ حسین حسین بولو اتنی دیر، حسین کے مقامات سناؤ، حسین کی شان بتاؤ، حسین کا بچپن سناؤ، حسین کا لڑکپن سناؤ، دونوں عالم کا آقا جس کے پیچھے دوڑ رہا ہے یہ سناؤ، ساری کائنات جس کے اشارے پر قبلہ، جس کے اشارے پر تبدیل ہو جاتا ہے وہ حسین کے پیچھے جا رہا ہے، یہ واقعہ سناؤ. اللہ، یہ سناؤ. یزید حرامی، خنزیر، کتا، شرابی. یہ بولنے سے کیا ہوتا؟ خنزیر بولنے سے منہ خراب. یزید کو خنزیر بولے تو خنزیر غصے میں آ جائے گا. یزید جو نافرمانی کرا خنزیر نہیں کیا، کتے سے بدتر یزید. کتا جس مقصد کے تحت پیدا ہوا، کتا خدا کی نافرمانی کیا کیا؟ یزید حسین کا قاتل تو کتے کی بولو برات سے بدتر، لعین، لعنتی، شیطان. مگر بولتے رہنے سے فائدہ ہی نہ. یہ امام اعظم کا مطلب سکوت کا پوری دان. امام اعظم نے نہیں کہا نا، ہم نہیں کہنا، اس کا یہ مطلب نہیں کہ یزید اچھا تھا. خاموش رہ گئے امام حسین. بے وقت ضائع نہیں کرو. حسین حسین بولنا ثواب ہے. یزید لعین بولنے سے کیا فائدہ؟ لعین کو لعین بولنے سے کیا فائدہ؟ اتنی دیر حسین کے مقام سناؤ. اللہم صلی علی سیدنا محمد. بس کر دوں. اللہم صلی علی. تو بندگان خدا میں کیا بیان کروں؟ بس کرو بولتا ہے. جب بات نہیں رہتی بولتا بولو. جب انہوں بولتے بولو، انہیں بولتا مت بولو. میں کس کی سنوں؟ خیر، بولنے والے بھی وہی ہیں، رکو بولنے والے بھی وہی ہیں. ادھر سے رکو بولتے ہیں، ادھر سے بولو بولتے ہیں. اللہم صلی علی سیدنا محمد. تو بندگان خدا اپنی قسمت پر ناز کرو، شکر کرو کہ ہم کون؟ حسینی. بولو کون؟ حسین کی نسبت پر ناز کرو. یہ محبت یہاں معلوم نہیں ہوگی. نہیں نا، ہمیں حسین 20 سال سے کوئی چاہتا ہے، 25 برس سے کوئی
70 برس سے حسین کی محبت آنکھ بند ہونے کے بعد معلوم ہوتی بیٹے، کن بند ہوئے بعد معلوم ہوتی۔ حسین کی محبت کہاں کہاں فائدہ پہنچاتی، خبر میں کوئی کام نہیں آئے گا، حسین کی محبت کام آئے گی۔ نزا کے وقت کوئی کام نہیں، ہاں سب کام آتے، پانی دے با پانی لا لیا، یہ بڑی بات نہیں۔ حوض کوثر پہ پلانا حسین کا کام۔ ہاں موت کے وقت پر جب کوئی کام نہیں آئے گا، اس وقت پہ حسین کی محبت کام آئے گی، خبر میں کام آئے گی، حشر میں کام آئے گی، پل صراط پر کام آئے گی، حساب و کتاب کے وقت کام آئے گی۔ یہ حسین کی محبت وہاں ہم دیکھیں گے انشاءاللہ۔ تو حضرت ختم کر دیتا ہوں، ہم کتنے خوش قسمت ہیں، حسینیوں کا ایک دن 1 سال کے برابر۔ یہ بول کے ختم کیا، بہت سی باتیں شاہ صاحب نے کہا بس کرو۔ حسین اب میں اس کے بعد تو نہیں ہے پروگرام، ہاں زندہ رہوں تو آؤں گا، نہیں تو خبر میں بھی حسین حسین بولوں گا انشاءاللہ، خبر میں بھی حسین حسین بولوں گا انشاءاللہ۔ میں نہیں بول سکتا میرے حسین کا کرم ہو گیا تو حسین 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 بولتے ہم جائیں گے انشاءاللہ۔ اللہم صلی علی حضرت عبداللہ ابن مسعود فرماتے ہیں، کیا فرماتے ہیں، حسینی کتنا پاورفل ہے، حسینیوں کا ایک دن کتنا بڑا ہے۔ اے لوگو، حب آل محمد خیر من عبادت سنہ، آل محمد حسین، حسن، فاطمہ، بی بی زینب، حضور کی آل سے محبت کرتے ہوئے جس کا ایک دن گزرا، آل محمد کی محبت میں گزرا ہوا یہ ایک دن سال بھر کی نفلی عبادت سے بہتر ہے۔ کوئی سال بھر نفل، صرف 1 سال نہیں ملتا، سال بھر صبح شام رات، صبح شام رات بھر، رات میں صبح میں نفل پڑھتا نفل کام کرتا رہا، 1 سال گزارا، اور یہ غلام حسین صبح سے شام تک حسین کی محبت میں گزار دیا۔ تو حضرت عبداللہ ابن مسعود فرماتے ہیں سال بھر کی نفل عبادت سے حسین کی محبت میں گزرا ہوا ایک دن افضل ہے۔ اب کسی کے 40 سال حسین کی محبت میں نکلے ہیں، کوئی 50 سال حسین کی محبت میں ہے نہیں ہے۔ جب سے عقل آئی فاروق کو حسین سے محبت کرتا ہے یا نہیں ہے؟ جب سے محبت آئی ہم گنہگار عقل آئی تب سے حسین کی محبت دل میں ہے یا نہیں ہے؟ تو ہمیں آخرت میں کیا ملے گا وہ دینے والے کو معلوم۔ تو اس محبت کو سبحان اللہ کہتا ہے، اس محبت کو کی قدر کرو۔ ایک حسین کہ عاشق کا عمل بتا کے ختم کر لیتا ہوں، ابھی بہت سی باتیں ہیں۔ وہ بھی عاشق کون؟ اللہ، صحابی رسول۔ کون؟ صحابی۔ حدیث کی ہر کتاب میں ان کے نام کے بغیر نہیں۔ ایک صحابی ہیں ابو ہریرہ۔ ابو کے ساتھ کتنے ہیں؟ اس کے منہ سے نکلا ہریرہ۔ غالباً ہر حدیث کی کتاب میں ان سے حدیث ہے یا نہیں ہے؟ اتنا بڑا صحابی حسین سے کس طرح پیار کرتا ہے، کس طرح، یہ سنو، اور اللہ سے حسین کی محبت کی بھیک مانگو۔ یہ بول کے چلے، ابھی بہت سی باتیں کر۔ ایک دفعہ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، یہ ابو ہریرہ لقب کس سے ملا؟ حضور سے۔ اب ابو ہریرہ پہ بہت ہے، ہریرہ کسے بولتے، کیا بولتے الگ، تو ان کا نام کیا؟ نام علماء سوچتے ہی، ابو ہریرہ سب بچہ جانتا ہے، حدیث پڑھنے والا نام سوچتا ہے، کیونکہ یہ نبی سے نکلا ہوا نام، اسے موت نہیں، وہ چھا جائے گا ساری عالم پر۔ ابو ہریرہ کا نام
جو اصل نام ہے ان کے ماں باپ نے رکھا. ابو ہریرہ نبی نے کہا, وہ نام کو بھی فنا نہیں. اللہم صلی. تو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ, ہاں جی نمسا, ایک نماز جنازہ میں گئے, جا کے نماز پڑھائے. وہ مرنے والا کیسا رہے گا خوش قسمت, جس کی نماز جنازہ پڑھانے والا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ, یہ نبی کا خاص صحابی. حضرت ابو ہریرہ پڑھاتے ہیں, اس میں حضرت حسین بھی تشریف لاتے ہیں. وہ مرنے والے کی موت پر ہماری زندگی قربان, جس کی نماز جنازہ جنت کا سردار پڑا ہے, وہ مرنے والا اپنی موت پر کتنا فخر کرتا ہوگا. حسین جس کی نماز جنازہ پڑھیں, جنت اس کے قدموں کو چومے گی. پڑھائے, پڑھانے کے بعد حضرت حسین نکل گئے. حسین نکل گئے, جلدی جلدی بولتا ہوں. چلتے چلتے سرکار ایک مقام پر استراحت فرمانے کے لیے بیٹھ گئے. کچھ تھکن محسوس ہوئی, تشریف فرما ہو گئے. کچھ اونچے مقام پر تشریف فرما ہو گئے. اور نالین جو تھے, کبھی نالین پر ایک بیان کرنا, نالین پر ایک بیان, تو نالین کو پاؤں سے نکال کے آپ بیٹھ گئے, آنکھ بند کیے ہوئے بیٹھے. حضرت ابو ہریرہ وہیں آ رہے ہیں, وہ آپ بھی آ رہے ہیں. دیکھے کہ نبی کا نواسہ بیٹھا ہوا ہے, جنت کا سردار بیٹھا ہوا ہے. ہائے ہائے, وہ مقام کیسا ہوگا. وہ مقام پر ہمارے تمام مقامات قربان. سالک کا ہر مقام, حسین جس مقام پر تشریف فرما ہوئے اس مقام پر قربان. حضرت ابو ہریرہ کی نظر حضرت حسین پر پڑی. آگے بڑھے, دیکھتے کیا ہیں, آپ آنکھ بند کیے ہوئے بیٹھے ہیں. نالین نیچے ہیں اور نالین پر گرد لگی ہوئی ہے. گرد کسے کہتے ہیں؟ مٹی. مٹی یعنی مٹی حسین کے نالین سے پیار کر رہی تھی. ابو تراب کے بیٹے کو دیکھ کے تراب کیسے قریب نہیں ہوگی. ابو تراب کا شہزادہ بیٹھا ہوا ہے. اب مٹی نے کہا کہ اب میں ایسا موقع کہاں ملے گا. آگے بڑھ کے قدموں حسین کے نالین کو بوسہ دے رہی تھی, یعنی لگی ہوئی تھی. یہ منظر حضرت ابو ہریرہ دیکھتے ہیں. آگے بڑھے, دیکھے نالین حسین, حسین کے نالین پر مٹی. اللہ اکبر, آپ وہیں بیٹھ گئے. صحابی, اتنا بڑا صحابی کہاں تشریف فرما ہوا, نالین کی طرف بیٹھ کے وہ نالین کو ہاتھ میں لے لیے. لے کر کیا کرتے ہیں, عرب لوگ عبا پہنتے تھے, دستی ہے, دستی سے پوچھنا نا آپ کیا کریں, میں جلدی بولتے ہیں میں کیا کروں. آپ وہ نالین کو اٹھاتے ہیں, اپنے زانوں پہ رکھ کے اپنا امامہ کھولتے ہیں. اللہ اکبر. امامہ سب سے اونچے مقام پہ رہنے والا, نالین سب سے نیچے رہنے والی. ابو ہریرہ امامہ نکالتے ہیں. ہاں ابو ہریرہ کے نالین کی خاک پر ہماری جانیں قربان. کیسا عشق ہے. امامہ کھول کے نالین اٹھا کے, ارے ابا سے پوچھ سکتے تھے, کوئی غیلا کملی سے پوچھ سکتے, امامہ. حضرت حسین کی نظر پڑی, فوراً آپ کھڑے ہو گئے, بولے اے میرے نانا کے صحابی, یہ کیا کر رہے ہیں آپ, یہ کیا کر رہے ہیں, نگننا پڑ رنگ. تو ابو ہریرہ کہتے ہیں میں بہت بڑا کام کر رہا ہوں. آپ نے کہا نہیں, میرا وجدان کہتا ہے. ہریرہ نے کہا ہوگا, ابو ہریرہ رضی اللہ عنہ, میں بہت بڑا کام کر رہا. بولے کیا کر رہے ہیں, ایسا مت کیجئے, اند بادری پڑھنے کو دے. تو آپ نے کہا حسین امام آپ خاموش رہیے, مجھے کرنے دیجئے, مجھے آپ کے نالین کو اپنے امامے سے صاف کرنے دیجئے. یہاں تو خاموش نہیں ہوئے. ارے کیا کر رہے ہیں آپ, کیا کر رہے ہیں. اس کے بعد آپ نے کہا کہ حسین آپ کا جو مقام ہے, ارے میرا شہزادہ آ گیا, میرا مقدام صاحب کرسی نے معافی چاہتا. تو آپ نے کہا
कौन? बहुत ज़रा साथ जो ख़त्म कर लेता हूँ। अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु ने फरमाया कि हुसैन आप क्या हैं? यही है पॉइंट। आप बोलेंगे अमाम से नसाब किए ना, वो तो करते थे सहाबा, वो तो करते थे सहाबा इकराम। आपने फरमाया कि हुसैन आप क्या हैं? समझ में आती क्या बोले? आप क्या हैं? आपके मकामात क्या हैं? आपकी शान जो मैंने आपके नाना से सुनी है, आपके मकामात जो सुने, अगर मैं कह दूंगा तो आपको जमीन पर चलने नहीं देगी मखलूक, आपको चलने नहीं देगी। आपका वो मकाम है हुसैन। तो मालूम हुआ हुसैन का मकाम क्या है, वो भी किसी किसी को मालूम। हर एक हजरत अबू हुरैरा बोलते हैं अगर मैं जो आप हैं वो बोल दूंगा, तो मतलब क्या, बहुत सौ को नहीं मालूम था उस दौर में भी, तो इस दौर में हजरत हुसैन को कौन क्या समझे। तो बंदगाने खुदा अपनी किस्मत पर नाज करो कि हमें कुछ मिला या नहीं मिला ये अलग बात, हुसैन हमारा है, हम हुसैनी। कैसे बोल दिए हुसैनी? अरे मुहर्रम में रोते हैं ना, अपने का गम करते, गैर का नहीं करते। जो नहीं होता गमे हुसैन पर वो हुसैन वाला नहीं समझ में आया? तो हम हुसैनी हैं। हुसैनी से मतलब, हुसैनी का मतलब क्या? मुहम्मदी। मुहम्मदी का मतलब क्या? इलाही। व आखिरु दावाना अनिल हम्दु लिल्लाह। நண்பர்களே, இவ்வளவு நேரம் அஹ்ல பைத்துகளுடைய அவர்களுடைய மஹப்பத்தை நம்முடைய கல்விலே ஏற்றி வைத்தார்கள். ஒரு ஞாபகம் வருது, அதை சொல்லிட்டு அப்புறம் தர்ஜுமாவின் பக்கம் வருகிறேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்துக்கு பிறகு சஹாபாக்களோட பெருமானார் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு காலம் பூமிக்கு மேலே எல்லா சஹாபாக்களும் பெருமானாரை பார்க்கக்கூடிய நசீபை பெற்றவர்கள். எப்படியெல்லாம் பார்த்துருப்பாங்க பெருமானாரை, சொன்னாங்க இல்லைங்களா? ஒவ்வொரு சஹாபி எப்படியெல்லாம் பார்த்தாங்க பெருமானாரை, எப்படியோ பார்த்தாங்க. எப்படிலாம் எந்த கண் கொண்டு பார்க்க முடியுமோ அப்படியெல்லாம் பார்த்தார்கள் சஹாபாக்கள். அதனால தான் சஹாபியுடைய அந்தஸ்தை யாரும் ஏற்ற முடியாது. ஒரு சஹாபின்னு யாரையும் சொல்லிக்கவே முடியாது அவங்களுக்கு பிறகு. அப்போ பெருமானாருடைய வஃபாத்திற்கு பிறகு எல்லாருடைய மனசுலையும் கவலை இருக்குமா இருக்காதுங்களா? எந்த ஜாத்து, அந்த ஜாத்தை இந்த கண் கொண்டு உலகிலே வாழக்கூடிய காலத்திலே, பூமியில வாழக்கூடிய காலத்தில் இந்த கண் கொண்டு பெருமானாருடைய ஜாத்தை பார்த்த சஹாபாக்கள், அவங்க மறைவுக்கு பிறகு அவங்களுடைய துக்கம் எப்படி இருக்கும் சொல்லுங்க? பெருமானார் மறைஞ்சதுக்கு பிறகு பெருமானாருடைய துக்கம் சஹாபாக்களுடைய தொண்டைகளை அடைத்து கொண்டிருந்தது வருஷ கணக்கில். அப்போ ஒரு தடவை ஹஜ்ரத் சித்திக் நாயகம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு தடவை சஹாபாக்களுடைய அந்த ஏக்கத்தை பார்க்குறாங்க. பெருமானாரை பார்க்க முடியவில்லையே அப்படிங்கிற அந்த ஏக்கத்தை பார்த்துட்டு சித்திக் நாயகம் சொல்றாங்க சஹாபாக்கள்கிட்ட, தோழர்களே, பெருமானாரை பார்க்க முடியலன்ற கவலை உங்களுக்கு இருக்கிறத நான் பார்க்கிறேன், ஏன் கவலைப்படுறீங்க? அவர்களுடைய ஆள், அவர்களுடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்கள பெருமானாரை பாருங்கள்னு சொன்னாங்க. நண்பர்களே, யார் சொன்னது? சித்திக் நாயகம். என்ன பாருங்கன்னு சொல்லல. சித்திக் நாயகம் ரசூலுல்லாவை பார்க்கறதுனா என்ன பாருங்கன்னு சொல்லல. ஆனா அதே சித்திக் நாயகம் ஹிஜ்ரத் 2 நிமிஷம் பெருமானாரோட அந்த இதுல போகும்போது, ஹிஜ்ரத்துக்கு போகும்போது குகையில ஒரு நாள் 2-3 நாள் இருந்தாங்க இல்லைங்களா? அந்த இருந்த பரக்கத்து மதீனாவுக்கு போகும்போது வரலாறுல எழுதுகிறார்கள், இவர்களும் பெருமானாரும் ஒரே தோற்றத்தில் இருந்தாங்க. கண்டுபிடிக்க முடியல மதீனா வாசிகளால யாரு ரசூலுல்லாஹ், யாரு. ஏன்? பெருமானாரோட ஒரே இடத்துல 3 நாள் இருந்த அபூபக்கர் சித்திக் பெருமானாருடைய கோலத்துல மாறிட்டாங்கன்னு சொல்றாங்க.
அப்ப என்ன செய்யறாங்க, சித்திக் நாயகம் ஒரு கொடை எடுத்து ஒரு துண்டு எடுத்து பிடிக்கிறாங்க பெருமானார் மேல. அவங்க ரசூலுல்லாஹ் நான் அபூபக்கர் சித்திக விளங்கிக்கங்கன்னு காமிக்கிறாங்க. அந்த அபூபக்கர் சித்திக் என்ன பாருங்கன்னு சொல்லல, ஹுசைனை பாருங்க, ஹுசைன் பிள்ளைகளை பாருங்கன்னு சொன்னாங்க. இமாம் ஹசன் ஹுசைனையும் அவங்க பிள்ளைங்களையும் பாருங்க, அவங்கள என்ன பாருங்கன்னு சொன்னாங்க. யார? பெருமானாரை பாருங்கன்னு சொன்னாங்க சித்திக் நாயகம். அன்பர்களே, இவ்வளவு நேரம் நம்முடைய உள்ளத்திலே இமாம் ஹுசைனுடைய பெருமானாருடைய பேர பிள்ளைகளுடைய முஹப்பத்தை உயர்த்துவதற்காக வேண்டி பெருமானார் இங்கே வந்தார்கள். அவங்க வந்து உயர்த்தினாங்க. இவ்வளவு நம்ம உள்ளத்துல உயராது, யார் வந்து உயர்த்துறது? பெருமானார் நேரடியாக இங்கே வந்து நம்முடைய உள்ளத்திலே இமாம் ஹுசைனுடைய அந்தஸ்தை உயர்த்தினார்கள், முஹப்பத்தை உயர்த்தினார்கள். நீங்களும் நசீபாலின்னு சொன்னாங்க. எங்க இருக்கு கிருஷ்ணாபேட்டை? அன்பர்களே, நாம் எங்க இருக்கிறோம்? நசீபாலிகள் நாம். விளங்கிக் கொள்ளுங்கள். எந்த இடத்துல உட்கார்ந்துட்டு எல்லா காபிர்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இமாம் ஹுசைனை கொண்டாடக்கூடிய நசீபை இமாம் ஹுசைனுடைய பிள்ளைய வச்சுக்கிட்டு அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான்னு சொன்னார். அன்பர்களே, நாம் பாக்கியசாலிகள், பாக்கியசாலிகள், எல்லா வகையிலையும் பாக்கியசாலிகள். இமாம் ஹுசைனை கொண்டாடக்கூடியதையும் பாக்கியசாலிகள், இமாம் ஹுசைனுடைய பிள்ளையோட உட்கார்ந்துட்டு கொண்டாடுறதையும் பாக்கியசாலிகள். 10 நாளா பார்த்தோம், எல்லாரும் சத்தம் போட்டாங்க. ரோட்ல எங்க போனாலும் யா ஹுசைன் யா ஹுசைன், இதே சத்தம் தான். யோசிச்சு பார்த்தேன், ஒரு நாள் ரோட்ல போகும்போது பயானம் முடிச்சுட்டு போறேன், போகும்போது வெளியில சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்ட்ட சொன்ன, ரப்பே யா ஹுசைன் சத்தம் போடுறாரு, அவர் முஹப்பத்தே ஹுசைன்ல தான் சத்தம் போடுறாரு. ஆனா அந்த ஹுசைனுடைய புள்ள பக்கத்துல இருந்து எங்களை யா ஹுசைன் சொல்ல வச்சு, எங்களை யா ஹுசைன் அவங்க புள்ள பக்கத்துல உட்கார்ந்து சொல்ல வச்சு, ரப்பே உனக்கே எல்லா புகழும். நண்பர்களே, பாக்கியசாலிகள் நாம், நிச்சயமாக நாம் பாக்கியசாலிகள். இமாம் ஹுசைனை கொண்டாடக்கூடிய பாக்கியசாலிகள், அவர்களுடைய பிள்ளைகளின் அருகிலிருந்து கொண்டாடக்கூடிய பாக்கியசாலிகள். எவ்வளவு நேரம் சொன்னாங்க. அன்பர்களே, சுருக்கமாக நம்ம லெப்பப்பற்றையில் ஒரு வழக்கம் இருக்கு, அந்த காலத்திலிருந்து நூற்றாண்டு காலமாக இருக்குது. இந்த மாசம் வந்துட்டா சர்பத்து கலைச்சி கொலக்கட்டை போட்டு இமாம் ஹுசைனுடைய முஹப்பத்தில் செய்பவர்கள். இமாம் ஹுசைனுடைய முஹப்பத்தில் சர்பத்து கரைச்சி ஓதுறவங்க முஹல்லாவுக்கு அல்லாஹ் என்ன கொடுத்தான்? இமாம் ஹுசைனுடைய பிள்ளையால அனுப்பி வச்சாங்க. நீ சர்பத்து கரைச்சி உங்க வாப்பா ஓதுனாரு, உங்க பெத்தாப்பா ஓதுனாரு, எல்லாரும் ஓதுனாரு. நான் என்ன செய்யறேன் தெரியுமா? ஏன் ஹுசைனுடைய பிள்ளை அங்க வர வைக்கிறேன். நாங்க பெருமா உன் முஹப்பத்து உன் கல்வில இமாம் ஹுசைனுடைய முஹப்பத்து வளர்றதுக்கு நான் வந்து பேசுறேன். நாங்க பெருமா நண்பர்களே, அதனால் இவ்வளவு நேரம் நம்முடைய உள்ளத்திலே இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மஹப்பத். அன்பர்களே, ஒரு நேரம் என்ன சொன்னாங்க, எப்படியெல்லாம் சொன்னார்கள். அன்பர்களே, சுருக்கமாக சஹாபாக்களுடைய வாழ்க்கையை சொன்னார்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அன்பர்களே, ஈமானுடைய உயிர் ரொம்ப நேரம் சொன்னாங்க. ஒவ்வொரு வஸ்துக்கும் உயிர் இருக்கு, நிறைய சொன்னாங்க, நிறைய விளக்கம். அதெல்லாம் சொல்ல முடியாது என்னால, சொல்றதுக்குள்ளே நாக்கு இல்லவா இல்லை என்கிட்ட. அன்பர்களே, எல்லாவற்றுக்கும் உயிர் இருக்கு. ஈமானுடைய உயிர் என்ன? யா ஹுசைன் சொன்ன உடனே உன் கல்பு ஆடுதா பாருன்னாங்க. யா ஹுசைன் சொல்லும் போது உன் கல்புல ஒரு துடிப்பு வருது, ஒரு ஏக்கம் வருதுன்னு சொன்னா விளங்கிக்க உனக்கு ஈமான் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஈமானுடைய உயிர் உன் கல்புல இருக்குது. ஹுசைனுடைய மஹப்பத் உன் கல்புல இருக்கு. பெருமானாருடைய பேர பிள்ளைகளுடைய மஹப்பத் உன் கல்புல இருக்குதுன்னு சொன்னா உண்மையான ஈமான் கிடைச்சதை நீ கொண்டாடுன்னு சொன்னாங்க. அன்பர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பெருமானாருடைய பேர பிள்ளைகளை கொண்டாடக்கூடிய நசீபை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அன்பர்களே, சஹாபி சொன்னார்கள், ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்க? ஆலே ரசூலுடைய மஹப்பத்தில், இமாம் ஹுசைனுடைய மஹப்பத்தில் நீ ஒரு நாள் நீ வாழ்வாயே, ஆனால் அல்லாஹ் உனக்கு என்ன நசீபை கொடுக்கிறான் தெரியுமா? ஒரு வருஷம் நஃபிலான வணக்கங்களை ஒரு வருஷம் முழுவதும் ஒரு மனிதன் செஞ்சு அவனுக்கு என்ன நசீபு கிடைக்குமோ, ஒரு நாள் நீ இமாம் ஹுசைனுடைய முஹப்பத்தில் ஒரு நாள் நீ கிடைக்கும் போது அல்லாஹ் கொடுக்கிறான்னு சொன்னான். யார் சொன்னது? சஹாபி சொல்கிறார்கள். அன்பர்களே, அதனால இமாம் ஹுசைனுடைய முஹப்பத் கல்வில இல்லைன்னு இந்த மாசம் வந்த உடனே, அன்பர்களே, இந்த மாசம் வரும்போதே இமாம் ஹுசைனுடைய கம் நம்முடைய உள்ளத்தில் வருகிறது. ஏக்கம் இல்லாம இருக்க முடியாது. ஏன்? அவங்க போட்ட பிச்சை,
அவங்க குடும்பம் அன்று அவர்கள் தன்னை அர்ப்பணித்தின் காரணமாக இவ்வளோ பேர் இன்னைக்கு கிருஷ்ணாபேட்டில் காபிர்கள் மத்தியில் மூமினா முஸ்லீமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நம்ம பிள்ளைகள் இன்னைக்கு முஸ்லீமா பிறக்குதுன்னு சொன்னா இமாம் ஹுசைன் போட்ட பிச்சை. இன்னைக்கு ஏன் புள்ள உங்க புள்ள இஸ்லாத்துல பிறக்குது, ஈமான்ல பிறக்குது, பிறந்த உடனே கலிமா சொல்லுதுன்னு சொன்னா இமாம் ஹுசைன் போட்ட பிச்சை அது என்பது எப்படி மறக்க முடியும்? எங்களுடைய உள்ளத்திலிருந்து எப்படி போகும் இமாம் ஹுசைனுடைய மகன்? எப்படி போக முடியும்? நாங்க வாழ்றது அவங்க பிச்சையில, எங்க கல்வில இருக்க ஈமான் அவங்க போட்ட பிச்சை, எங்க பிள்ளைகள் வாழ்றது அவங்க பிச்சை, எங்க பிள்ளைகளுடைய உள்ளத்தில் இருக்கிற ஈமான் அவங்க போட்ட பிச்சை அது என்பர்களே. அதனால் நிஜமா சொன்னாங்க, அந்த முஹப்பத் நம்முடைய கல்வில இருக்குது இல்லைங்களா, பாக்கியசாலிகள்னு விளங்கிக்கங்கன்னு சொன்னாங்க. அன்பர்களே, சஹாபாக்கள் எப்படியெல்லாம் மதித்தார்கள் சொன்னாங்க. ஹசனைன் நாலைன், என்ன அழகான விளக்கம் அன்பர்களே. ஹசனைன்னா யாருக்கு சொல்றது? இமாம் ஹசன் இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஹசனைன் கரீமைன்னு பேர். அதே நேரத்தில் இன்னொரு விளக்கத்தை சொன்னாங்க. அவங்களுடைய அந்தஸ்து சுருக்கமாக சொன்னாங்க. ஒரே சம்பவத்தில் இமாம் ஹசன் இமாம் ஹுசைனுடைய அந்தஸ்து என்ன எல்லாரும் விளங்க முடியாது இல்லைங்களா, பெருமானாரே வந்து விளக்கினார்கள். சொன்னாங்க. அப்போ என்ன சொன்னாங்க? நாலைன், அது பெருமானாருடைய செருப்பு. முதல்ல என்னவா இருந்துச்சு? சாதாரண தோல், ஆடு மாடு ஒட்டகத்து தோல். அது அந்த தோலாக இருக்கின்ற வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித பாதங்களை அந்த தோல் தொடுகின்ற வரை அதுக்கு எந்த மரியாதையும் இல்லை. சாதாரண தோல், ஏன்னா பார்த்தா தோல்னு சொல்லுவாங்க. ஆட்டு தோல், மாட்டு தோல், ஒட்டகம் எதுனாலும் சொல்லலாம், தோல் தான். அது ஆட்டு தோலாக இருந்தால் ஆட்டு தோல் சொல்ல போகிறோம். வேற அன்பர்களே, சாதாரண தோல். ஆனால் அது அந்த தோல் செருப்பாக மாறி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பாதங்களிலே, புனிதமான பாதங்களிலே எப்பொழுது அதை அணிந்து கொண்டார்களோ, அந்த செருப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது அணிந்து கொண்டார்களோ, அந்த செருப்பினுடைய மரியாதை என்ன தெரியுமா? நாலைன் ஷரீஃபைனுடைய மரியாதை என்ன தெரியுமா? அது எங்கே? அதனுடைய அந்தஸ்து எங்கே? சொன்னார்கள், இந்த உலகிலே வாழக்கூடியவர்கள், ஏற்கனவே வாழ்ந்தவர்கள், கியாமத் வரை வரக்கூடிய யாராக இருக்கட்டும், பெருமானாருடைய நாலைன் ஷரீஃபுடைய உண்மையான அந்தஸ்தை முழுமையாக விளங்கியவர் யாரும் இருக்க முடியாது. ஏன்? பெருமானாருடைய காலடியில் ஓட்டுனது. அதனுடைய அந்தஸ்து என்ன தெரியுமா? அல்லாஹ் அதை எங்க வச்சான் தெரியுமா? அல்லாஹ் அதை எந்த அந்தஸ்திற்கு அந்த செருப்புகளை உயர்த்தினான்னு தெரியுமா? எங்க கொண்டு போனா? அல்லாஹ் மேராஜிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கிறார்கள். காலில் அவங்களுடைய புனித நாலைன் ஷரீஃபைனை அறிந்தவர்களாக செல்கிறார்கள். போகும்போது எங்கே கொண்டு போறான்? அல்லாஹ் பூமியிலிருந்து முதல் வானத்துக்கு கொண்டு போனான், இரண்டாவது வானம், மூணாவது வானம், இப்படியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்கிறார்கள். கடைசியில அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு போகும்போது அங்கே பெருமானார் அதை கலட்ட நினைக்கிறார்கள். செருப்பை கழட்டிட்டு வாங்கணும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொன்னானே, நபிக்கு அல்லாஹ் சொன்ன கலட்ட நினைக்கும் போது அல்லாஹ் சொல்கிறான், தகத்தம் பினா இலைக யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என் அர்ஷ் ஒரு பக்கம் இருக்கட்டும் யா ரசூலல்லாஹ், உங்களுடைய செருப்பினுடைய மரியாதையை நீங்கள் காலில் அணிஞ்சிருக்கீங்களே, அந்த செருப்பினுடைய மரியாதையை நான் மொத்த சமுதாயத்திற்கும் மொத்த மஹ்லூக்கிற்கும் எல்லாத்துக்கும் நான் காமிக்க ஆரம்பிக்கிறேன். யா ரசூலல்லாஹ், அதை அணிந்தவர்களாக வாருங்கள். உங்களுடைய புனிதமான செருப்புகள் என்னுடைய அர்ஷின் மேலே இருக்கட்டும். எல்லோருக்கும் அரிசியினுடைய அரிசி தான் ஆக மேலே. எல்லா நபிக்கும் எல்லா வலிக்கும் எல்லாருக்கும் அரிசிக்கு மேலே எதுவும் இல்லை, அரிசி தான் ஆக உயர்ந்தது. ஏன்? அது அல்லாஹ்வுடைய அரிசி, அதனால நான் உயர்த்தி வச்சிருக்கிறேன். ஆனால் அந்த அரிசை உங்களுடைய செருப்புக்கு கீழே ஆக்குங்கள் நல்லா சொன்னார். அப்ப செருப்பினுடைய அந்தஸ்து என்ன? செருப்பு கொஞ்ச காலம் பெருமானாருடைய பாதங்களை தொட்டு கொண்டிருந்தது. அதனுடைய அந்தஸ்து என்ன? அரிசுக்கும் மேலே அதனுடைய அந்தஸ்து. அல்லாஹ் டிக்ளேர் செய்யறான், மொத்த பேருக்கும் அல்லாஹ் டிக்ளேர் செய்யறான், உங்க செருப்பினுடைய அந்தஸ்து என் அரிசுக்கு மேல நான் ஆக்கி வச்சிருக்கேன் அல்லாஹ் சொல்கிறான். இதமா சொன்னாங்க, பெருமானார் சிறிது காலங்கள் அணிந்த அந்த செருப்பினுடைய மகத்துவம் இதுவாக இருக்கும் என்று சொன்னால் அவர்களுடைய புனித பாதங்களுடைய மகத்துவம் எதுவாக இருக்க முடியும்? அவங்களுடைய புனித பாதங்களுடைய மகத்துவம் எதுவாக இருக்க முடியும்? அவருடைய கால்களுடைய மகத்துவம் எதுவாக இருக்க முடியும்? அவர்களுடைய புனிதமான உடலுடைய பாக்கியம் எதுவாக இருக்க முடியும்? இப்ப பெருமானார் காண்பிக்கிறார்கள்,
என் செருப்புக்கு இந்த அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னா ஞாபகம் வச்சுக்கங்க, என்னுடைய பேரப்பிள்ளை ஹுசைனையும் ஹசனையும் நான் என்னுடைய 2 தோள் புஜத்தின் மீது உட்கார வைக்கிறேன். என்னுடைய உடலின் மீது இமாம் ஹுசைன் அவர்களை உட்கார வைத்து அவங்க அந்தஸ்தை உனக்கு காமிக்கிறேன்னு சொன்னா, நான் டிக்ளேர் செய்யறேன்னு சொன்னா, அவங்களுடைய அந்தஸ்து எதுவாக இருக்க முடியும் என்பதை பெருமானார் நிரூபித்தார்கள். நண்பர்களே, செருப்பு கொஞ்ச நேரம் இருந்த செருப்புக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்துன்னு சொன்னா, பெருமானாருடைய தோள்களிலே தங்களுடைய கால்களை தொங்க விட்டவர்களாக அமர்ந்திருந்த இமாம் ஹுசைன் அவர்களுடைய மகத்துவம் எதுவாக இருக்க முடியும்? ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு யார் அவங்க? நிஜமா சொன்னாங்க, அவங்க பேர் இல்லாத ஹதீஸ் கிதாபு இல்லை. அது சின்ன கிதாபா இருக்கட்டும், பெரிய கிதாபா இருக்கட்டும், எந்த கிதாபா இருந்தாலும் அபூ ஹுரைராவுடைய பேர் இல்லாம ஒரு ஹதீஸ் கிதாபு இருக்க முடியாது. ஹதீஸுகளை அதிகமாக ரிவாயத் செய்த ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாருக்கு பிறகு ஒரு நாள் அவங்க ஒரு ஜனாசால கலந்துக்கிறாங்க. அந்த ஜனாசாவில் இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். ஜனாசா தொழுது முடிச்சுட்டு ரொம்ப நேரம் சொன்னாங்க, அது எவ்வளோ பெரிய பாக்கியம். பாக்கியம் தான் நண்பர்களே. இமாம் ஹுசைன் வந்து ஒரு ஜனாசால கலந்துக்கிறாங்கன்னா அது எந்த ஜனாசாவாக இருக்க முடியும்? நம்முடைய உயிர், நம்முடைய பெற்றோருடைய உயிர் அவர்கள் அர்ப்பணம். நண்பர்களே, தொழுகை முடிச்சுட்டு இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு நடந்து போகும்போது கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு இளப்பாரணம் போல இருந்துச்சு. ஒரு இடத்துல உட்கார்ந்து தங்களுடைய செருப்புகளை கழட்டி விட்டு அமர்ந்து சற்று இளைப்பாடுறாங்க, சற்று கண் அமர்றாங்க. அப்போ பின்னாடியே வந்து ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த செருப்பை கழட்டி விட்டுட்டு அவங்க ஓய்வு எடுக்கிறத பார்த்துட்டு அந்த செருப்புக்கு அருகில கீழே உட்கார்ந்து ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க செருப்புல ஒட்டி இருந்த மண்ணு அவங்க செருப்புல பிரியமா ஒட்டி இருந்துச்சு. அது ரொம்ப நேரம் சொன்னாங்க, விளங்க முடியாது நம்முடைய அறிவை கொண்டு. அன்பர்களே, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நேரம் ஆயிடுச்சு, மன்னிக்கணும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கீழே உட்கார்ந்து அவங்களுடைய செருப்புகளை எடுத்து மடியில வச்சு ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாருடன் உறவாடி கொண்டிருந்த சஹாபி, அதிகமான ஹதீஸுகளை இந்த சமூகத்திற்கு, இந்த முஸ்லிம்களுக்கு அறிவித்து கொடுத்த அந்த சஹாபி, பெருமானாருடன் எந்த திண்ணை தோழர்களிலே உன்னதமான அந்தஸ்தை பெற்ற அந்த சஹாபி இமாம் ஹுசைனுக்கு கீழே உட்கார்ந்து அவங்க செருப்பை எடுத்து மடியில வச்சு தன்னுடைய தலப்பாகையை அவிர்த்து அந்த தலப்பாகையை மூலமாக, அந்த துண்டின் மூலமாக எடுத்து அவங்க செருப்பை துடைக்கிறாங்க. இமாம் ஹுசைன் கண் விழிக்கிறார்கள். பார்த்துட்டு பதறிடுறாங்க, சஹாபியே நீங்க என்ன செய்றீங்க? நீங்கள் என்னுடைய நானாவுடைய சஹாபி, நீங்கள் என்னுடைய நானாவுடைய தோழர், என்னுடைய பாட்டனாருடைய தோழர் அல்லவா நீங்கள்? உங்களுடைய அந்தஸ்து மிக உயர்வானது, நீங்க செய்யக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. அப்போ ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு செய்தியை சொல்றாங்க. இந்த சமூகத்திற்கு சொல்கிறார்கள், மொத்த கௌமுக்கும் சொல்கிறார்கள், மொத்த சமுதாயத்திற்கும் சொல்கிறார்கள். அவங்களுக்கு சொல்லி காமிச்சு நமக்கு சேர்க்கிறாங்க செய்தியை. இமாம் ஹுசைன் அவர்களை பார்த்து ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எஜமானே, உங்களை பத்தி உங்களுடைய பாட்டனார் உங்களுடைய சிறப்புகளை பத்தி என்கிட்ட எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, நான் அதை இந்த சமுதாயத்திற்கு நான் சொல்ல ஆரம்பிச்சுட்டேன்னு சொன்னா, இமாம் ஹுசைன் அவர்களை பூமியில உங்களால நடந்து போக முடியாதுன்னு சொன்னாங்க. தூக்கிடுவாங்க, உங்களை நடக்க விட மாட்டார்கள், கீழே பூமியிலே உங்களால் நடந்து செல்ல முடியாது. அவ்வளவு கேட்டிருக்கேன் உங்க பாட்டனார்கிட்டேன்னு அந்த சஹாபி சொன்னார்கள் என்று சொன்னால், அன்பர்களே, இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அபூ ஹுரைரா அப்படி கொண்டாடினார்கள் என்று சொன்னால், அன்பர்களே, நாம் எல்லாம் பாக்கியசாலிகள். அந்த இமாம் ஹுசைனை, யாரு? அபூ ஹுரைரா கொண்டாடிய இமாம் ஹுசைனை நெஞ்சிலே சுமக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றார் என்று சொன்னால், அன்பர்களே, இந்த பாக்கியத்திலே வாழ்ந்து அவர்களையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் வாழ்நாளெல்லாம் கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும். ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா बारिक वसल्लिम. अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद व बारिक वसल्लिम. अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मुहम्मद व अला आलि सय्यिदिना मुहम्मद व बारिक वसल्लिम. ला इलाहा इल्ला अंता या अल्लाह, ला इलाहा इल्ला अंता या अल्लाह,
لا الہ الا انت یا اللہ لا الہ لا الہ الا انت یا اللہ لا الہ الا انت یا اللہ لا الہ استغفرک یا اللہ یا اللہ استغفرک یا اللہ استغفرک یا اللہ استغفرک یا حفیظ استغفر اللہ الذی لا الہ الا هو الرحمن الرحیم الملک القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير العليم العليم الغفور الشکور العلی الکبیر الحفیظ المقیت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل الخبير المتين الولي الحميد المحسن المبدي المعين المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الاحد الصمد القادر المقتدر المقدم المؤخر والآخر الضارع الباطن الوالي المتعالي البر التواب المنتقم العفو رؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجلال الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور العطوف الرحيم. سب ایک ساتھ مل کے پڑھو. آپ ایک بولتے ہیں انہوں نے بولے ایک ساتھ پڑھنا سمجھ میں آنا. ایک ساتھ کیسا بول تمل میں بولو ہاں اس کے اندر کیفیت ہے. یا اللہ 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 یا حفیظ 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 یا حفیظ. صلی اللہ علی سیدنا محمد الحکیم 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 صلی اللہ علی سیدنا
وسلم علیہ اللہ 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 نام بھی رکھنا ایک بچہ میت بھائی صاحب جو بولتے فاتحہ دلا دو سبحان ربک اردو بول سکتے ہیں بول استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ ربی من کل ذنب وخطیۃ واتوب الیہ توبہ کرتا ہوں میں ہر طرح کے شرک سے کفر سے نفاق سے ارتداد سے بدعت سے اقرار کرتا ہوں مجھے سلسلے کی جانب سے جو راز کی بات بتائی جائے گی وہ غیر سلسلہ سے نہ کہوں گا وعدہ کرتا ہوں میں اپنے جسم کو شریعت کے تابع کرتا ہوں کر دیا میں اپنے قلب کو اللہ کی یاد میں دیتا ہوں دے دیا میں اپنی روح کو اللہ کے عشق و عرفان میں دیتا ہوں دے دیا داخل ہوا میں پیر عامر کلیمی شاہ کے سلسلے میں سلسلہ چشتیہ قادریہ میں سنتوشما مرید لا الہ الا اللہ محمد رسول اللہ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہ کی بیعت جس مقصد کے تحت ہوتی ہے اس میں اسے کامیابی عطا فرما اسی کے دین و دنیا کو سنوار دے مولانا ولی الحفیظ تلقین کون دیں گے بصیری شاہ صاحب دیں گے بصیری شاہ صاحب அவங்க கிட்ட தாலீம் வாங்கி போகணும் ஒரு 10 நிமிஷம் بسمللہ کیا نام رکھنا ہے کیا نام ہے سعدیہ فاطمہ اللہم صلی علی سیدنا محمد وعلی علی سیدنا محمد وبارک وسلم یا امت اللہ سمیتک سعدیہ سمیتکی سعدیہ فاطمہ کیا محبت ہے اللہ اس کے باپ کو سلامت رکھ اس کی ماں کو سلامت رکھ مولا اس کے دادا کو سلامت رکھ غلام رسول کے عمر و اقبال میں ترقی عطا فرما جیسا تو پوتی کو دکھایا اس کی اولاد بھی میرے رسول کے سائے میں پلے میرے کہاں رسول کہاں الفاتحہ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا اللہم ربنا اوصل ثواب ما قرانا من کلامک العظیم وما صلینا علی نبیک الکریم وما ذکرنا باسمک اللہ وباسمائک الحسنى الى روح سیدنا محمد المصطفى صلی اللہ علیہ وسلم ثم الى ارواح جمیع الانبیاء والمرسلین والصدیقین والشہداء والصلحاء اجمعین خصوصا الى روح سیدنا ومولانا علی کرم اللہ وجہہ الکریم وسیدتنا فاطمۃ الزہراء رضی اللہ عنہ سیدنا امام الحسن وسیدنا امام الحسین وجمیع شہداء کربلا رضوان اللہ تعالی علیہم اجمعین خصوصا الى روح سیدنا ومولانا الشیخ عبد القادر جیلانی غوث العظم رضی اللہ عنہ خواجہ معین الدین الاجمری الشیخ محی الدین ابن العربی ابی الحسن قرقی نظام الدین اولیاء جمیع اولیائک و جمیع مشائخ الثلاثہ حضرت نوری شاہ علیہ عارف الدین جیلانی منیر الدین جیلانی رضیہ سلطانہ خصوصاً الى روح ابی سید شاہ محمد عمر عامر کلیمی امی سیدہ ممتاز بیگم فاہمہ عثمان
شہناز بیگم، اختر، کوثر، حمیدہ خانم، قیومی شاہ، سید احمد صاحب شہناز، ثم الی روح حسن مولا، شیخ علی شاہ، ذاکر علی شاہ، شاہ التجمل، ولی المعز، سید محبوب صاحب، مشتری بیگم، خصوصاً الی روح اسما فاطمہ، اللہم اغفر لہا یا غفار اغفر لہا وارحمہا وادخلہا فی رحمتک، ثم الی روح یاقوت، ثم الی روح عطائی الرحمن، ثم الی روح امیر الدین شریف صاحب، ثم الی روح ملکہ بھی، ثم الی ارواح من مات فی سلسلتنا الی یومنا ھذا، اللہم ربنا، ثم الی روح صدیق عامری کریم اللہ، اللہم اغفر لہ وارحمہ، اللہم اغفر لہ وارحمہ وکفر عنہ سیئاتہ وادخلہ فی رحمتک الکاملہ، اللہم ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، اللہم ربنا اشفہ، اللہم ربنا اشفہ شفاء کاملا، اللہم طول حیاتہ یا محیی طول حیاتہ یا اللہم اشفی اجن، اللہم طول حیاتہ، اللہم اشفی محی الدین، اللہم اشفہ شفاء کاملا عاجلا مستمرا، اللہم طول حیاتہ مع الصحة والسلامة، اللہم اشفی علی میشا، اللہم طول حیاتہ انک علی کل شیء قدیر، اللہم اشفی مرضانا کلہم، اللہم طول حیاتہم، اللہم طول اعمارنا واعمار آبائنا واعمار امہاتنا، اللہم طول اعمار اولادنا وازواجنا، اللہم طول اعمار اخوتنا واخواتنا واولادہم وازواجہم، اللہم طول اعمار احبائنا واولادنا، فسحل یا الہی کل صعب بحرمت سید الابرار، سحل الہی انت فی حالی محبل فبدل ذلتی بالعز بدل، اے خالق ہر بلند و پستی، ششید عطاب و کنز ہستی، ایمان و امان و تندرستی، علم و عمل و فراغ دستی، الہی بحق بنی فاطمہ کہ بر قول ایمان کنی خاتمہ، اگر دعوتم رد کنی ور قبول، منو دست و دامان آل رسول، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ۔ اللہم بسم اللہ، اللہم ارزقها رزقا کریما، اللہم ارزقها رزقا کریما۔